السلام عليكم ورحمة الله وبركاته. الجو موضوع ما خطوه شيء ما أتمنى بجين استفادة في باب اليوم متورين موضوع كيربا وتهله هر بطر بوت مرت ونسه مجبوری ماده بازیره بیدیر ماهر زیباسه ایبالو یره استعمال گری بله ضروریات ماده قرض گری بله سوانا جکن گاریلو بالله سوانا جکن غربارا دینه فریر کهربا دینه فریر إنسان الطبور دل ظروف ما استعمال قري ولكن أغلبهم دماغهم مادي يان نرى كده كي يبقى وافس قرا فري بودي هنا خطا ما دودي لك كي هو وديوم ديري طيب خاص قري ركز قجو كوني كتو توي فاس زرق وتيا ودار لو يوس ودار لو بعد ترمو عيد الشيء مثلا بصر بعد ديبر دينا فارس إتر مونتو فتو دو تتشارم لاجيبو بازوكيه جوالو دو نوتوليبو إتر اتصال عليه بازوكيه مونتو فتو نصيبو بازوكيه هنا كان حفلة مد زاد دولي تا يدفون ندولي زادو تيان لويه ديته نود زيبو فلنا ايبو مواجهة غرافوريبو طيب لكن بيدر مونتو كلا بڑا يبر فورا مهر حيباده هر ختم مده خجول مطر زالي زاغو سنه تربا فرم مده كيو يه وان نبا فدي كي يبر حقود نارد اسدين ادا غوري باديم ديباده هينه هتا اصلا خون مناسب نو ولكن تو خود دي خطيان ارزنر حقود تاكي باد فوق يبر رسول غوري ماتوديان كيا يبر ضعيف دت الله فازكتي ودلوا لي ديت طول على سبي دوري فريبو بدي دورينا فريبو يان الله بولي بر مونت بدك ولد ده طيب هر بدي اللي رخو جوي دولي تو ما دامي بتو كسول يوس تتي هدي غوري صلانو فريبو كيا هر بالي كو هر اركاني زبانو مدغ مثلا سي دود دے گئے بولے لاتی ملے شو افوري مادام تطي أي ظروف عليهم الطور بديه وأوري الضفيندنا مناسب نبوزه داش غوري أوري وكولي دفعلا ربا بيسيرة حال غورو الزورا حنفولا سكولي يرد دفعلا كم مدولا سكولي دفعلا أتهاروا سكولي دفعلا معناته ما يفوي بك خنديلا ما يفوي بشي خوش قسمة الله منچه فادين ديلا ما يفوا تزندگي ما تفيس تقول معناته يبال خنديلا قدر غرا فريب هارا اللي بني آدم بني دي معناته خونو قوين الإنسان نيدي غلطي نودي جوتي غلطي نودي دي الإنسان الله بني تو بولي اره تو الإنسان بگيرين دي لوتو غلطي نود بني دا اللي حارو هولي بنا ملائكة ري يار بعد هر مخلوق تو الله يغلطي او اندي لا غورتي طيب هارا تو غلطي او بيدتو غلطي او احيانا غلطي مثلا بيدتو ماني زابوريبو غدير غرا فوريبو احيانا يبتو غلطي او ديان تو غدير غرا فوريبو يا بيدتو كان غلطي او داج غري مارا ماري دورا دوري فوراگي گودي كي تو يبتيان لويري يبر جنس لويري تو يبر خنگلا بنا ولا يس ين كلا هودي خدو منچ ماهر بگين حفليه دماكت نراكي اكسو بشمول بيدي ولا يربا فرد بردي يا اخويا ديتو منهاري بر حق بگين ديره دگو سنا بعد دي مجبوري تتمي كوزن دي غرا بري بره مادام تو مديون يبا طردين دوري بدين هوفرسنه يبا خونديلا خوزه هوفرسنه توي بيدين در مهر زيبا سيبا خونديلا خوزه هوفرسنه موريزالي گو طرفين دو تو فوزا فوري بدين ديلا خوزه هوفرسنه موريزالي گو طر خبرم مدي عزف بده هوفرسنه خوزه يبا مفنوغله ولكن بيدين ده خاص قولي هركم ما دي زرفان هركم زرفان زينسي وقلت هذا شبكة كني هركم زرفان زينسين خنديلا زرفان هو برونه انه قومي سب بشي بهتر زرفان كل زين كي عرف اي قسمتهم ما دي كيا زند الله غاغوڑے غريبو غرو بڑت كيسو به شمال متنو نه كيا سدي بكي كوسا حسه بڑر دفلا دين ديلا هركم كتو बहुत कम আছে শুনানি জরুরত দন রাখে বেড়া দরুফত বাজিলে বাফর মালি জেরে দিব গদি
আর হদুন কম আছে দে সোনার মাহার লইয়ে দি বলে জাগা কিনি ফেলাইব ইন কিনি ফেলাইব উন কিনি ফেলাইব নিজে বাজো খরচ করে ফেলাইব দি তো ওয়ান নাবাফি বদি ইয়ম মিনে ইয়ে মা দাহাব কিনি জিদলে ইয়ম মিনে ইয়া মার খামতাইব আর বেড়ার খামতাইব ইয়ান নাবাফি ইয়া হপারনে দেশিয়ানোর জারফান জিন আছে 50,000 টিয়া মাহার দিলে বে 10,000 টিয়ার দাহাব নো কিনে দিয়া হপারনে তোমার আগলাব হম بديل الذهب له يره اكسسوارات له يره ملما سوليبو دي كي گجز باقي هده ملما دي تيا گرهم ما دي كدي اينا قصور مهر زيبا ستيا ما بلك ورا هله بودي كانوا زندگي مدابات بات فان اول يوم يبين دي لغوري بودي مهر لكن اركم كتو 25,000 زوت مهر فيدولي بالكثير 2000 ريال ده باش ما دخل صغيرة دي او 2500 ارين بكير ذهب كيني رغورو تاني بودي كيا هايو فينديو الزفوريو هنا الدين ار مصيبه بازيليو حموتايبو اعظم مصيبه بازيليو حموتايبو يعني بدايه الحياه من اول يوم لوتيك وكم مانوس زالو زندگي نو غورا جو غريبو دي يتلا بافدين دي لكم ارال كوم زربان توي آخر تو زي ظرف هو يارو نودا سنيتو زندگي مدا عبارة قلوتك الله بولي بهتر بافير الشدي ظرف اي بارزوتي قدر نقول لي دنيا ما حلا قوم يمداي حرا قدر قولي دي يام بافي سي انو دين توتي اونيغي زين زرده بوزو بڑال بخو جديد نونيا وشتر الشزوتي بڑا گونزاي دي كيلومتر اونغان ار كوم زرفين برداشنو نيزوتو حنا نقول فدوم مدي كيا ار بڑا وخ جديد وشتر الشغونزاي صح يبر عناده تر ماتاي نود بازوار يبر عناده بازواري بغشا غوري بوتكي حنا باري نودر ولكن اড দিলর ভিতর ফুরিয়ে মরি দার করি কিয়া আর বড় ওয়াশনে টেক্কি দি আর বড় গুশো টেক্কি দি خذونة عناد الضفلة دي قولتي بدارو لو داير نيزا بازا مابسايرم بدار مانا جاي لكن أرهدون عناد ليري بيشتي بشي الدين يا دو دين 3 دين الدين آير بدار مانا بو جاي توي إن دللا ما يفوان بيشي خوش قسمت ما يمورتن دفع ديان خبرونه تارا تمارا فايري زودين قدر نغوري دولي قدر غوري بدا هونه وكو ما يفوا عرفتو كي ساده زندگی مدائره خوشی بس سعادة هرما بفرغورم مدائر كي نوفاي این هر بدر غورم ما فايفان آخر تزوتي فتي اورم ما يبطو حاندا فولي فتي اورم ما دو خطفونا فولي نيا هو برونه آرار كومر بوتر خودون زرفانا سده حيوان لير زندگی گردين هو برونه انسان شکلم مده حيوان لير زندگی گردي ين كي الله ودي اكبر كم معاملة ده كلام دي مارير سوكو تي إينو تي فادي فادي فلي سوك خالا غوري فلي إين فادي فلي دوا حلاش غوري فلي او باي ين إنسان رو نو فيدي بو إرهاب رو حكومت نو فيدي بو إن دي لغوري بيديم فيدي نيكي أسي خدو مرد بوين كان نوي با وحيوان إن دي لغوري التعاون غوري دي غورم ما دي بولي زيام فيان لفيدا شروع دي بولي استغفر الله يخون دي لمرطوين بيديندرو غو سوار مالي غلطو ساتي زوتي غو بيديري سوار مجدولي توتي حاتيان حافانو فريبو توتي اي بي تكفايدة طور بيش تدي لما تكفانو فريبو توي خطا هو تسالي بود خطا عايزة قوي تطلع حرق زونك قدر جو غرم مدى سدي باري أرزد هناك كان قلت هفالي دل اعتذر منكم الجميع السلام عليكم ورحمة الله وبركاته ونكر ما هرزد اللي يدولي زيتونة فاريت ونمد بأقرب وقت وافز غوري دي بالكوشش جو هيات موتور بالششني بيديا ماف غوري دي بيان ديلو مدن ورقو كلا تيموري بادو تفاري بديلو تو مافنون دليبو تطلع دين هو دي بدين السلام عليكم ورحمة الله وبركاته